السلام عليكم. وعليكم السلام، كيف حالك؟ بخير والحمد لله، كيف أنت؟ بخير الحمد لله. يوم طيب وعيد مبارك عليك إن شاء الله وعلى كل المسلمين. عيد مبارك إن شاء الله. يا رب تقبل الله وغفر الله لنا جميعا. ما درسنا اليوم أديبة؟ ها. لا النافية. وتزمين لا نافية. negative. نيجاتيف. لا حرف نفي. يكون ما بعده منفيا. يكون ما بعده منفيا. هنا the opposite. مريم تحب الأكل. وتزمين مريم تحب الأكل. مريم likes أكلة. الأكل. زينب opposite لا تحب الأكل. She does not like. مريم تشرب الحليب. مريم drinks حليب. زينب No. لا تشرب الحليب. Zainab does not drink. مريم تمارس الرياضة. مريم travels. هنا respect exercise. مريم تمارس الرياضة. نعم. زينب. لا تمارس الرياضة. مريم تأكل الخبز. زينب لا تأكل الخبز. إذا the opposite. مريم تحب الأكل. زينب the negative. لا تحبه. لا تشربه. لا مم. تمارس. لا تأكل. نعم. وهنا لا with present sentence. لا negative لزمن the present sentence. تمام. تمام. هنا exercise number one. ها. makes for example. محمد يدرس في الجامعة. تفضلي. محمد لا يدرس في جامعتي. زينب تسكن في شقة. زينب لا تسكن في شقة. علي يشرب اللبن. علي لا يشرب اللبن. سعيدة تدرس العربية. سعيدة لا تدرس العربية. نمبر 2. اختر الفعل المناسب مما بين القوسين. choose the verb between the brackets. فاطمة تدرس كثيرا. هي في الاختبار. في تطبخ. فاطمة تنجح. لا تنجح. تنجح. فاطمة هي تدرس. هي تنجح. تنجح. نمبر 2. سليمان سليمان مشغول جدا. هو. هو آه، لا يمارس الرياضة. نعم. سعيد. سعيد يجري كثيرا. هو يمارس الرياضة. excellent. محمد. محمد يصوم رمضان. هو لا يشرب في النهار. excellent. خالد. خالد يتناول الفطور. هو يأكل الآن. عدنان. عدنان آه، يغسل الملابس في غرفة جلوس. لا يغسل الملابس في غرفة الجلوس. يعني wash the clothes in the لا living room. يغسل. لا يغسل. يعني أنت أديبة wash the clothes in the living room. لا لا لا. correct and correct. how يعني كيف. زيد. زيد مسلم. هو يصلي في المسجد. أنا في الصف الآن. أنا أدرس العربية. طيب. عندما هنا نغير the verb. فاطمة لا تدرس. لا تدرس. هي تنجح أو لا تنجح. هي لا تدرس. نمبر 1 نمبر 2. تنجح أو لا تنجح. أو لا تنجح. excellent. سليمان هنا هو متفرغ. متفرغ هنا no busy. هو أو يمارس سيدنا الرياضة. يمارس. سعيد يمارس. لا يجري. سعيد لا يجري. هو لا يمارس. محمد لا يصوم. هو في يشرب. خالد لا يفطر. هو أو لا يأكل. عدنان
عدنان لا. لا لا يغسل. يغسل. زيد مسلم. مسلم يصلي طيب أنا في البيت. أنا في البيت الآن. complete the sentence. أنا لا أدرس. العربية. تمام. مهم. ها. تمام. لا هنا don't negative. negative yes no. نعم. إيه... Please like and subscribe the channel. آه، جزاك الله خيرا. try again يا ديفا. Please like and subscribe the channel on YouTube. شكرا جزيلا. بارك الله فيك، تقبل الله منا ومنك، في أمان الله. في عمل الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته.